السلام علیکم دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ جی دوستو، میں کل ہک واقعہ ہک مولوی صاحب دی زبانی سݨدا پیا ہمی تے یقین کرو، میݙیاں اکھیں چوں ہنجو آوݨ لڳ ڳئیاں۔ میں آکھیا، یار بھئی، اے ہک سبق آموز تے نہایت ایمان افروز واقعہ میں اپݨے دوستاں نال ہی شیئر کراں۔ دوستو، واقعہ اے ہے کہ ݙو بندے ہن، او ہک اٹھ کوں نپی آندے ہن تے اس اٹھ دے متعلق انہاں دا جھڳڑا ہے۔ ہک بندہ مہار آپ در چھکیندا ہے، ٻیا بندہ مہار آپ در چھکیندا ہے۔ ہک آہدا ہے اٹھ میݙا ہے تے ݙوجھا بندہ دعویدار ہے اٹھ دا، او آہدا اے میݙا ہے۔ انہاں دا ایہو تنازعہ جیڑھا نا چلدا آندا ہے۔ اتھوں حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دا گزر تھیے۔ کہیں بندے انہاں کوں آکھے، یار بھئی ایویں کرو، حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ آندے پن تے تساں اے فیصلہ انہاں کول کراؤ، کیونکہ اڄ تک انہاں جتنے وی فیصلے کیتے ہن، انہاں دے وچ کوئی فرق نہیں آیا ذرا برابر۔ تے تساں انہاں کول فیصلہ کروا گھنو۔ ݙوہیں آہدن ٹھیک ہے۔ او ݙوہیں عرض کریندن حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ کوں کہ جی ساݙا فیصلہ کرو۔ ہک بندہ آہدے اٹھ میݙا ہے تے ٻیا بندہ آہدے اٹھ میݙا ہے۔ ایہو ݙو دعویدار ہن۔ تاں حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ پچھے، بھئی اے ݙسو بھئی تساں مسلمان ہی وے؟ انہاں آکھیا، جی الحمدللہ اساں ݙوہیں مسلمان ہیں۔ وت انہاں پچھے، بھئی اے ݙسو بھئی کلمہ پڑھدے رہندے وے؟ انہاں آکھیا، جی الحمدللہ کلمہ وی پڑھدے رہندے ہیں۔ تاں انہاں فرمایا، حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ فرمایا کہ میں تہاݙا فیصلہ نہ کریندا۔ انہاں آکھیا، جی وجہ؟ انہاں آکھیا، وجہ اے ہے کہ تساں ݙوہیں مسلمان ہیوے، کلمہ ہی پڑھدے وے، تے تہاݙے چوں ہک بندہ جھوٹا ہے، او کوڑ مریندا پئے۔ کوڑے بندے دا میں کیویں فیصلہ کراں؟ میں اے فیصلہ نہ کریندا۔ حضرت علی کرم اللہ وجہہ اڳاں ٹر پئے۔ جیڑھا اصل اٹھ دا مالک ہئی نا، اوں اٹھ دی مہار چھوڑ ݙتی ہے تے بھڄ کے تے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دے اڳوں پھر ڳئے، ایویں ہتھ ٻنھ کے انہاں دے اڳوں کھڑو ڳئے۔ انہاں آکھیا، ہاں، کی ڳالھ ہے؟ اوں آکھیا، جی، تہاݙی جیڑھی ناراضگی ہے نا، او میݙے کول برداشت نہیں تھیندی۔ اے جے کئی اٹھ جیڑھا ہے نا، میں قربان کر سڳداں، لیکن میں تہاݙی ناراضگی جیڑھی ہے نا، اے میرے کول برداشت نہیں تھیندی۔ اٹھ دا اس آکھیا، واقعی مالک میں ہاں، میں ایں اٹھ دی نشانی ہک ݙینداں، پکی نشانی۔ اگر او نشانی ہووے تاں اٹھ میݙے، اگر او نشانی نہ ہووے تاں جو سزا تساں آکھسو، او میں بھگتاوݨ واسطے تیار ہاں۔ انہاں فرمایا، ݙسو، نشانی ݙس۔ اس بندے آکھیا کہ اس اٹھ کوں ذبح کرو، گردن ایندی جدا کر ݙیو، چمڑا اس دا لہا گھنو، ہݙیاں ایندیاں علیحدہ کر گھنو، پچھے ایندا جگر کڈھو۔ اگر ایندے جگر دے اتے داغ ہووے تاں اٹھ میݙے، اگر داغ نہ ہووے تاں جیڑھی سزا آکھسو میں او بھگتاوݨ واسطے تیار ہاں۔ مجمع کٹھا تھی ڳئے، ہݨ فیصلہ تھیندا پئے۔ حضرت علی کرم اللہ وجہہ آکھیا کہ اس اٹھ کوں فوراً ذبح کرو۔ اٹھ کوں ذبح کیتا ڳئے، ذبح کر کے اوندی گردن علیحدہ کیتی ڳئی ہے، چمڑا اس دا لہایا ڳئے، گوشت تاں علیحدہ کیتا ڳئے، ہݙیاں علیحدہ کیتیاں ڳئین۔ جگر جیڑھا کڈھن ہے، اوندے تے کوئی چھوٹا وݙا موٹا داغ نہیں، اوندے تے ٻہوں گہرا زخم ہے۔ اس بندے آکھیا، ݙیکھو جی، اے نشانی ݙیکھو، اے واقعی اٹھ تاں میݙا ہے نا؟ اس آکھیا، واقعی۔ حضرت علی فرمایا کہ اٹھ واقعی تیݙا ہے، لیکن اے تاں زندہ ہئی۔ تیکوں کیویں پتہ ہے کہ اس اٹھ دے جگر دے اتے داغ ہے؟ اے ڳالھ میکوں توں ݙس۔ اس بندے آکھیا، ڳالھ اے ہے جی کہ اے جیڑھا اٹھ ہے، ایندی جیڑھی اٹھݨی ہے، او وی میݙے کول ہے۔ ایں اٹھ تے اٹھݨی ہک ٻچہ ݙتا ہئی توݙا، جیندیاں لتاں ٻہوں کمزور ہن، لتاں نئیں جھل سڳدا، کھڑو وی نئیں سڳدا۔ میݙی بیوی آکھے بھئی اس اٹھ دے ٻچے کوں، اس نکے توݙے کوں ذبح کر ݙے۔ اے ساری زندگی کیویں، نہ اے کھڑا تھی سڳدا ہے، نہ ایہو کر سڳدا ہے، اے عذاب ݙیکھسی۔ تاں اس آکھیا میں خیال نہیں آیا، اے میݙا جیڑھا اٹھ ہے، اے کھڑوتا ہئی سامݨے، میں اٹھ دے ٻچے کوں ذبح کرݨا شروع کر ݙتا۔ میݙا والد آ ڳئے، اس میݙے اتھوں گریبان اچ نپ کے چھکیا، اس آکھیا، او ظالم انسان، توں کیݙا ظالم ہے، ایݙا وݙا ظلم۔ اس آکھیا، جی میں تیکوں حلال کریندا پیاں، معذور ہے۔ اس آکھیا، ڳالھ اے نہیں، ڳالھ اے ہے کہ اوندا پیو سامݨے ݙیہدا کھڑوتا ہے تے توں ایندے ٻچے دے اتے چھری چلیندا پئیں۔ اٹھ در ݙیکھ، اوندیاں اکھیں چوں رت دیاں ہنجوں پئیاں آندیاں۔ تیکوں اتنا ہی احساس نہیں؟ اس آکھیا، میں اس اٹھ دے ٻچے کوں ذبح کیتا، اے ݙیہدا کھڑوتا ہے۔ اے اپݨی اولاد دا جیڑھا داغ ہئی نا، اے اوندے تھاں جگر دے اتے ہئی۔ تاں آپ ݙسو دوستو بھئی، اولاد جیڑھی ہے نا، ٻہوں ہی پیاری شے ہے۔ انسان ہووے چاہے جانور ہووے، اولاد ہر کہیں کوں پیاری ہے۔ ہݨ محرم دا موقع ہے، اڳوں تساں سمجھ آپ ڳئے ہوسو، جیڑھا میں واقعہ سارے دوستاں دی خدمت وچ میں پیش کیتا ہے۔ اڳاں ہݨ میں مزید کیا آکھ سڳنا اس دے بارے دے وچ؟ بہرحال، ایک فیصلہ ہئی، تھی ڳیا۔ میں آکھیا دوستاں دے نال اے واقعہ میں شیئر کراں چا۔ کل وت انشاءاللہ ہک نویں ویڈیو دے نال دوستاں دی خدمت وچ حاضر تھیساں۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں، رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔